وما لأحد عنده من نعمة تجزى۔ تصویر لے بھائی۔ إلا ابتغاء۔ روحانی طلبہ جماعت سوہݨا سائیں دی ایجاد، واہ واہ کیا بات ہے۔ روحانی طلبہ جماعت سوہݨا سائیں دی ایجاد، واہ واہ کیا بات ہے۔ ایدا مقصد حیات، ایدا مقصد حیات نوجواناں دی اصلاح، واہ واہ کیا بات ہے۔ سڄݨ سائیں دی نظر کرم دا اثر اے، سائیں عبدالغفور دی محنتاں دا ثمر اے۔ سڄݨ سائیں دی نظر کرم دا اثر اے، سائیں عبدالغفور دی محنتاں دا ثمر اے۔ سائیں جعفر تے نعمان، سائیں جعفر تے نعمان بݨے ساݙے نگہبان، واہ واہ کیا بات ہے۔